بسم اللہ الرحمن الرحیم۔ آج کا کرتے ہیں ولاگ سٹارٹ۔ سب سے پہلے تو میرے سارے بھائیوں کو سلام ہو جائے، ٹھیک ہے۔ اس کے بعد میں ولاگ کرتا ہوں سٹارٹ۔ آج آپ کو یہ میں ماحول چیک کرا رہا ہوں پنڈوں کا۔ پنڈوں کا جب بھی بارش آتی ہے تو ایسا بہت زیادہ نقصان ہو جاتا ہے۔ یہ دیکھیں، سامنے اتنا زیادہ پانی آ گیا ہے کہ ہمارے گھر بھی ڈوبنے کے قریب آ چکے تھے، ٹھیک ہے۔ اس کے بعد ہم نے گئے اپنے کھیتوں میں، کھیتوں میں جا کے دیکھا کہ ادھر بہت زیادہ نقصان ہوا پڑا تھا۔ جب ہم وہاں ادھر اپنی کھیتوں پر پہنچے تو ہم نے دیکھا کہ ہمارے جو کھیت تھے وہ سارے پانی سے ڈوب گئے تھے۔ ادھر جا کے ہم نے دیکھا، پھر جو ہم نے ابھی گھاس بیجا تھا وہی ابھی تک تو وہ سارا ڈوب گیا تھا۔ یہ بارش رات کو آئی ہوئی تھی، اس نے ہمارا بہت زیادہ نقصان کر دیا تھا۔ آگے ہم چلتے گئے، جہاں جہاں آپ کو گزرتے گئے، وہاں سے ہم نے دیکھا کہ بہت زیادہ نقصان ہو رہا تھا۔ جہاں ہم بھی کہیں اپنے پیر، سارے ہمارے پیر جو تھے وہ کھب گئے جو بارش کے پانی سے۔ بارش کا پانی بہت تیز تھا، اس لیے یہ دیکھیں ادھر بہت زیادہ نقصان ہوا پڑا تھا۔ ادھر دیکھ رہے ہیں آپ، سامنے ادھر دیکھ رہے ہیں کیمرے کے قریب میں، یہاں ہم جو تین کھڑے تھے وہاں بھی پانی آ چکا تھا۔ اس کے بعد ہم نے سوچا کہ ہم آگے کی طرف چلتے ہیں۔ آگے کی طرف جب جاتے گئے تو ادھر آگے زیادہ پانی آ رہا تھا۔ زیادہ پانی کی وجہ سے ہم بہت ہی بے چینی سے بارش کے پانی سے بہت ہی تکلیف اور ذلت اٹھاتے گئے۔ اس کے بعد ہم نے دیکھا کہ آگے ہمارا ایک دوست اور کھڑا تھا، اس کے ساتھ ہم جا کے ملے۔ ہم نے اس سے پوچھا، بھئی، یہ ہم ادھر کہاں سے اب جائیں گے؟ ادھر ہم تو اپنے گھر بھی جانا ہے، سارا آگے پانی تھا۔ یعنی کہ ہم نے اس پر ہم نے پانی کے اندر میں بیٹھ، جب پانی کے اندر پہنچے تو پانی ہمیں 2 فٹ اوپر ہمارے اوپر آ گیا پانی۔ ادھر دیکھا تو ایک بندہ گھاس کاٹ رہا تھا۔ یعنی کہ یہ ہوتے ہیں پنڈوں کے نظارے۔ جب پنڈوں میں بارش آتی ہے تو اتنا زیادہ ماحول خراب ہو جاتا ہے کہ ریڑھیاں کے ریڑھیاں گھاس کی پھنس جاتی ہیں، وہاں ان پر دھکا لگانا پڑتا ہے۔ یہ دیکھیں، یہ بھی پانی میں ابھی پہنچ گیا تھا، آگے سارا پانی تھا، اس کی وجہ سے ہم بہت ہی زیادہ تکلیف میں تھے۔ تو سارے ہݙیاں کھا ڳئے۔ سفر شروع ہے تے تہاکوں اڄ جیڑھے دیسی ماحول دے ہن نا، تہاکوں ساری چیزاں ݙکھیساں، پیٹر ݙکھیساں، سولر پینل تاں ہݨ نہیں چلدے کیونکہ اتوں بدل بڑا کھڑا ہے، اس وجہ توں۔ سولر پینل او کھڑے زوم کر کے ݙکھا۔ او کھڑے زوم کر کے ݙکھا۔ کھڑا تاں ہے تے بند کھڑا ہے نا۔ ہاں، بند کھڑا ہے۔ اے بند کھڑے تے اے دھوپ آلی چلے۔ اے دھوپ آلی آڑ چلسی تے وت تہاکوں اے ݙکھیساں۔ اے لوکاں دے گنے شنے اتھاں تھئے کھڑن۔ اے چیک کرو۔ نال اچ گھاہ چیک کرو۔ تے نال اچ گھاہ کھڑا، شمیر بھائی، تساں کپ گھنو نا گھاہ شاہ۔ اچھا، اس جا تساں نا کپ چھوڑا اس گھاہ کوں، ٹھیک ہے؟ میں آواں نا تے اے ٻنا جیڑھا تہاکوں ݙکھیندا نا، اے ٻنا کلیئر ہووے شمیر بھائی۔ ہاں، تے توں مل گھدی کھڑا۔ خیر، اپݨا گھاہ ہے۔ اوئے، گانے نہ چلا یار، ولاگ وچ گانے نہیں چلدے۔ او۔ تے سارے دے گھاہ شاہ جو اڳے تہاکوں ݙکھایا، اس ٹائم چھوٹا ہئی تے ہݨ جیلے وݙا تھیا تے ایݙا خراب تھیا کھڑے گھاہ وی۔ کپݨ دی ݙا ہی نہیں آوندی۔ کپݨ دی ݙا کیوں نہ آوے؟ جتھے میرا گھاہ ݙکھا لیٹا پیا ہے۔ ایݙے ݙیکھے سارا پاݨی شاݨی۔ تیݙے گھاہ تے ڄلسوں۔ پچھوں اساں ولا آوساں جی۔ ݙوجھا وار سارا گھاہ وت تیار تھی آندا ہے۔ پہلی وار والا او گھاہ ہے جیڑھا وݙا ݙسدا کھڑے سامݨے۔ پہلی وار والا او گھاہ ہے تے ݙوجھی وار والا اے پھٹا آیا پچھوں۔ اتھاں اساں جی ݙو اتھے لو ݙیندا پیا گھاہ ساکوں۔ تے پروں ساݙی مکی وی تیار ہے۔ مکی ساݙی تیار تھئی کھڑی ہے۔ تے اڳاں تہاکوں چل کے ہر نظارہ ݙکھیندا وینداں۔ تے ماحول اڄ جیویں ایچ ڈی بڑا کھڑا ہے، موسم ایچ ڈی ہے۔ شمیر بھائی، موسم وچ کیہ شے ہووݨی چاہیدی ہے؟ کڑھائی۔ کڑھائی ہووے یا بریانی ہووے؟ یا بریانی یا چاول قیمے والے۔ اچھا، جیڑھی شے ہووے اساں دے ہووے کھاوݨ والے تے بندہ چل ویندے۔ تے رات دے ٹائم جیڑھی بارش آئی ہے تے ساݙی وݙا نقصان کر ڳئی ہے۔ تے سر منہ مٹی نال حالے تک دھاتے کون ہے۔ میں تاں دھا آیا۔ توں دھا آیا؟ جی، دھا آیا۔ اے صاف ستھرا تھیا کھڑے؟ جی، جی۔ ہاں، تھیا کھڑے، صاف ستھرا تھیا کھڑے۔ اے چوہدری پچھے دھا آیا، مغل صاحب۔ مغل صاحب، تسیں دھا آئے وے؟ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ اوئے ہوئے، اے تے دھا ہی وݙی خراب ہے تے پاݨی ٻہوں پیا ہے۔ اے اچا اچا گھاہ کپیندا اندر ہے، پھر او جیڑھا اچا کپیندا کوئی۔ تے خیر یار، اوکھا کپیندا پئے تے تاں اتھاں ݙیکھو ایݙا پاݨی کھڑے، بارشاں دا پاݨی ہے۔ تے تہاکوں ہک ٻئی جیڑھی مین مزے دی ڳالھ ہے۔ تہاکوں ہک ٻئی جیڑھی مین مزے دی ڳالھ ہے، تہاکوں جیڑھا پیٹر رکھا ہویا ہے۔ تے دیسی ماحول جیکوں پیٹر آہدے ہن۔ اے چیک کرو۔ اے پرایا پیٹر ہے تے چلدا ہی پیا ہے۔ ہاں، کاشے کھل ڳئے۔ نہ ساݙا تھی، اتھوں اساں نکلدے پئے ہیں۔ اس توں اڳاں اساں پئے ویندے اڳاں۔ اڳوں ݙو ترے پیٹر ݙو ٻئے پئن۔ پیٹر تاں ٹھیک پئن تے گنے شنے ٹھیک ڳئن نا۔ ماما سدھا نکلا جی۔ سدھا نکلا جی، ایݙوں؟ جی، جی، ایݙوں نکلو۔ ایݙوں نکلوں کیونکہ راستہ ٻہوں خراب ہے تے۔ گارا گارا، ٹریکٹر سلپ۔ گارا گارا تے ٹریکٹر دے ٹائر سلپ تھی ویندے، اتھاں سارے پیر اپݨے سلپ تھئے ودن۔ اساں ودے دھاتے۔ دھاتے ودے ہیں تے حبس ہݨ تاں تھیوݨ لڳ ڳیا۔ بارش توں بعد اونویں حبس تھیوݨ لڳ ویندے۔ اے لوکاں دا جنتر کھڑا ہے، اے چیک کرو۔ جنتر وچ پاݨی، پاݨی۔ جنتر وچ کل پاݨی، اے سمجھ دریا دا ٻیڑا آیا کھڑا ہے۔ دریا ݙیکھو، دیرے وانگے فل چڑھا پیا ہے۔ اوہی ݙکھائے۔ تباہی کیتی ویندے ہر شے دی۔ دریا سندھ سݨ بھئی سیلاب دے کر چھوڑے، خطرہ ایݙے وی سیلاب دا۔ تے او ونڄ کے تہاکوں ݙکھیساں دیرے ونڄ کے۔ تے باقی تہاکوں ٻیا ہک پیٹر ݙکھا کے تے ولاگ کریساں جا بس۔ اس توں بعد تہاکوں اڳلے ولاگ وچ ملساں۔ ذرا گھاہ ہی ݙکھاواں؟ ہاں، گݙے گھاہ ݙکھا، بڑا جوان گھاہ۔ اچھا۔ لیٹا ڳئی۔ تیرا جوان گھاہ جنے دا لیٹا ڳئی ہے۔ ݙاہویں والی لیٹ ہے۔ ݙاہویں والی آڑ؟ اچھا، اے پیٹر شیٹر ہے؟ نہیں، اے تاں پیٹر ہی کھلا پیا تے خالی پکھا پیا پیٹر والا۔ پلیٹاں چلیندے نے اڳلے موٹر۔ ہاں، موٹر لا کے تے پیٹر چلا ݙیندے نے۔ چودھری دا آندی وی پلیٹاں۔ تے باقی پاݨی اتھے ڈھک کھڑا ہے۔ ہر پاسوں دریا چھٹے کھڑے نے۔ تے موسم بڑا زبردست بڑا کھڑا ہے۔ اے مالکاں دا گھاہ اُڑا پیا ݙیکھ، مکی اُڑی پئی ہے۔ اے مالکاں دی مکی اُڑی پئی ہے۔ ٹھیک ہے، اساں اڄ دا ولاگ کریں پئے ختم، تو اتھاں اڳلے وقت ولاگ ہی ملسوں۔